اینی حال که ما در خانه آقای علیزاده رسیدیم. اینجا امروز میهمانی، البته با جمع از رفیقا خان. انا شاهد مستان است. خوش میگذره لالا؟ بیخی. بریم. بیخی عالیه. امی میموی که خود خدمت نه خوبه، نه؟ ایه، به به، به به. به به، به به. دیگه دوستای عزیز، آمدیم در خانه زکی علیزاده. یک سلام گرم جانانه از این گرم جای از کویته شریف برای شما دوستای نازنین که از هر گوشه دنیا که ما را بیننده هستین. انشالله که جور و صحتمند باشین از هر جایی که ما را می‌بینین. دوستای نازنین، ما در خانه هستم، جای دیگه نیستم، در کویته شریف. بازم ما، بازم شما و بازم شهر کویته شریف. دوستای نازنین، در خانه هستم. یک چند تا دوست از ما زنگ زده بود، یوتیوبرای بسیار محبوب، می‌خوایه بایه مندشنیم. دیگه ما منتظر شی هستم که تا اونا را پذیرایی کنم. شما همراه از ما باشین تا آخر برنامه را، سی کنین که کیها مایه مندشنی. دوستای عزیز، دیگه اینی حال که ما در خانه آقای علیزاده رسیدیم. دیگه البته ما در دفتر قدی آقای عابد و خانم ثریا هم در اونجا دیدیم. باز یک سلام دعا از اینا هم بشنویم. علی. بله، دقیقاً. سلام و درود خدمت یکایک شما خوبان. امیدوارم هر جا هستین جور و سلامت باشین. همون قسم ما هم که در ویلاگ خو گفتیم که ما یک جای امروز مهمانی، البته با جمع از رفیقا خان. اما از دوستای لاغر شما کی باید ده؟ دیگه مهمان یک عزیز هستیم، شما حتما می‌شناسین، آقای علیزاده عزیز. دیگه این خانه شان است دیگه، دست دیگه. ټک ټک کنم؟ ټک ټک کن. خان هم قد از مایه. سلام علیکم. بالا آمدید. بشینو ملت. آقای علیزاده عزیز، خوبی؟ جان بخیر، اوقات خوش است. بخیر، خوش آمدین دوباره در کویته شریف. زنده باشین. طبقه بالا. خان صاحب، بیا. از ما دیگه، از دیگه والا خان. سلام علیکم. بخیری، حال خوبه، جان جور، سلامت؟ این دو صفحه دیگه بنده دیگه. مشکلات نه کشور. یا الله. سلام علیکم خان جان. خوب هستین؟ حال خوبه، جان جوره؟ یا. برین بال، بال، برین، برین، برین. حاجی صاحب، انجینیر. اشتنی برار، بخیر، جان جور؟ کمره هوایی گرفته. دیگه والله مجبوری که چند دانه دوربین دیگه خدمت کنه. شا، شا. مستقیم اندر دو. اندر گیا. مستقیم صراط بره نه، احیانا. ده دیگه خانه‌ش احتمالاً کپی رایت داره. اون کپی رایت خانه. انا شاهد مستان است. خوش میگذره لالا؟ شاهد خوش میگذره؟ بریم بخیر. بریم بخیر. والا دیگه تو کم نی، فهمید، از خیلی بعضی کسا دیگه، فهمید، کمی هم نداره. دیگه فهمیدی؟ بریم پیشین دیگه، پیشین، پیشین، پیشین. بریم، بریم، یالا، یالا، یالا. برو، برو، لالا، تو پیش. حق، باید حق خو بگیرن دیگه، دیگه رقم. مهمانا که 11 بجه، 2 بجه هم ده باش. صاحب انجینیر، خوش آمدید. چی رقم میشه؟ یا هم خیلی هوشیار بوده ده. والله آقای علیزاده چقدر دیر کردی تو؟ والا ما شما باید خوب سعی کردم. یا خیلی هوشیار بوده ده. خدا نه. نمیدی. ما فهمیدم خبر آقای علیزاده گفت 11 بجه که نه د نان صبح برابر شد، نه د نان چاشت، نه؟ شما یه عالم دیر د نان چاشت برابر کردین، خطرناکین به خدا. سلامت باشید. خودت خوش آمدید در کویته شریف. زنده باشی، جور باشی. بای. بای. بشین، بشین. بشین سر. شمو بشین توره بکن، مو ویدیوش می‌گیری. بسیار زیاد بخشش باش، شمو در صحنه. نه، مو ویدیوش می‌گیری بچه. شمو کس توره بکن. شمو قصه کن تا تندر. زنده باشی، جور باشی. بخیر گذشت. جور باشی. خدا رو شکر، خدا رو شکر که بخیر می‌گردین شما. زنده باشی. علیزاده صاحب، چطور این دفعه دیر آمده؟ چی رقم دیر آمده؟ ده 4 ماه آمده دیگه، دیر آمده دیگه. والا دیگه این مسیر همی بلد شدم نه؟ خب. طیاره دیگه جای نماره، ورچ سورم شم سعی میده. او بد عادت شده دیگه، بخی اونجا دم دیخ میره، تو برنامه بخش ده کویته. شما چطورین؟ خوبین؟ حال شما خوبه؟ شکر، شما خوبین؟ بخیرین؟ خوش آمدین بازم. جور باشی، زنده باشی. شکر. خواهر جان، تو چطوری؟ خوبی؟ حال خوبه؟ جان جور است؟ سلامتی؟ کار و بار، زندگی، روزگار. زنده باشی، جور باشی. لالا جان، تو جوری؟ حال خوبه؟ زنده باشی، سلامت باشی. قدی آب و هوای کویته چطوری؟ والله شکر، خوبه، دوستا خواست خوش می‌گذره. خب، خدا رو شکر. از آب هوا راضی؟ از آب هوا دو روز یکم ذره خاکباد شده، امروز خاکباد شده. دیگه خوبه. البته عزیز دل در نظرم ناجور شده. آ، به خدا. دیگه یک هفته تا روز میشه. یک تقریبا 2 هفته میشه که مریضه. الا یک پرسیدهش بوری بچم. والا اینم زنجی. این امروز اولین ولاگ است که ما امروز شروع منم و بعد از مریضی شی. افتتاحش هم امروز. امروز بیخی صدای ازی تا دیروز بیخی وضعیت خراب بود، گرفته بود. این امروز خوب شده. باز آقای علیزاده دیگه خان خبر کرد، دیگه گفتیم که بریم یک دفعه امروز منزل آقای علیزاده. جور باشی، زنده باشی، صفا بودن. جور باشی، تشکر. او دوربین هم هسته یا نه؟ آه دیگه، از این. نه، دوربین اصلا دیگه، فقط یک دیگه خو ره کسته خدمت کن. نه، خدمت. از این کسته فارغ چی؟ اینه مال سرسخت، اینمی دقیقه پس موری خانه آقای عابد، شاوید بایدیده. باز جان، آقای علیزاده هستین، حداقل امور شاو برین باز اونجا. نه، یک کاری کنین که از چشت شاو نمنین، نه؟ برو اگر شاو آردی، این چشت علیزاده خدمت شاو را تو نست، با چشت ما خدمت. بر ما خدمت. آقای رویش. ما قریب مردادم، تازه جور شدم، نه؟ امزو یک نان است سر مه جا. ما آقای رویش یک دیگه ویدیو نی. پرهیز، چاشت کسته پرهیز شی میدانه. این چی رقم کم هم مریض شدی هم نان دی؟ والا دیگه پسانیم باین دیگه. خوب سه دیگه دفعه مریض نشی. او نان از این خاطر بدن، یعنی که نذر کنین. نذر کنین. مگر شما نذر خورین؟ مسلمان کوریش پور کن دیگه، شمو ره دوغانه دیگه. از ما وری مسلمانا را. این فیلم را در گوی چینل مینه؟ آی، ده 40 رقم چینل میزه. تو اینا چینل کی از نا است، ده نام سیده والی. چینل عابد از نا است، ده نام ثریا عابد یا عابد ثریا. اینه، اینه، معلوم شد دیگه، نه؟ معلوم شد کی شویه. شوی نینی معلوم شد. عابد، اول نام عابد، ثریا، نه؟ از اینا ده نام سیده علی، نه؟ اینا سیده شویه. باز اشمو کسته شوی توی. این دی فهمیده است که دمی بخش بین نداده. ثابت کرده. نه، آفرین. حال دیگه یک سلام خدمت بیننده های آقای عابد و ثریا و سیده علی. یک سلام گرم جانانه برای هر دو چینل که موره بیننده. خدا کنه که جور و صحتمند باشین، امو تر و تازه باشین. امی فیلم رم که دیدین، سابسکرایب کن، لایک کن که امی دو زوج بسیار خوب در کارهای خو ادامه بیده و یک رقم شونه تشویق شونه. بسیار زیاد، زنده باشه. باز یک تشویق او رقم شونه، یک تشویق اینی که یک چای ما اینجی بایا نه، باز یک نان بوتا بایا، تشویق شونه خوب به نظر. ملت افغانی رو که نان نده دیگه، لند کروزر بده قبول نیست. گبی نان خود چاقم. خو این طرح که ما غم دیگار مخورم، نه؟ ما غم دیگار مخورم. نه، خبره یک نان مخوره، یک قد نان غم شرم مخوره، نه؟ از ما چهار نمیشه، نه؟ حالا ما شو نان خوردم، ساعت پس میگه والا صبح چش کار شونه، نه؟ او دم زود پرده کار میشه. خب خیره، نه باز خوب شد نه که اینالی ای چشتم شد، یک شاوم شد، صبح هم شد. باز صبح شاوش خانه شما بخیر. دیگه صبح چشت خانه خان. نار گرفتن یا کس سرا کس چی می‌گه؟ صبح دیگه. خان. نه، ما د ای بخش ما بای دیدم، خطرناک. د ای بخش جواب است. د ای بخش دیگه جیم است. یک دو گلاس برنج پختم، یا مور چهار گلاس. فرق نه، شو هستین. هر شو همی رقم یک دو گلاس زیادتر پخته نه. پس صبح هیچ کس خانه دیگه که رفتی، پس دو گلاس از خانه تو کم شده دیگه. فکر کو کور ده کوره، نه؟ اونو فقط چیز خیلی من مجلس برنامه شما نه. بخیر از این پاس دیگه کس ده خانه نان نخوره دیگه. برنامه کن، برنامه کن زایدن انشالله زیبا. در نوبت برنامه نه؟ امتر نوبتی. امتر کمیټی نمیلی؟ کمیټی میلی روپی جمع مونه، ما او اضافه نمیشه، هر کس روپی خود پس میسته، نه؟ امتر نان را ده کمیټی جور کنه. دیگه بسیار زیاد تشکر. بازم خیر، د ازی قسمت هستیم ما و شما. فی الحال آقای رویش و خان صاحب یک لحظه پشت صحنه قصه کنه که قصه خصوصی. راست میگه، جان دین نه برادر اینجا. شما منده نشدین؟ نه، ما دیگه از ما جیم هستین دیگه که من گفتم نه نان مخوره، نه آب، نه چای. اینا دیگه آقای علیزاده دیگه قد از ما هسته، یک لحظه قصه کنی، بندار کنی، چی گپای بود طرفای. ما در خدمت شیم. هر سوال که در کله شما دیگه فقط دریغ نکن. دریغ نکن. دیگه دوستای نازنین، از هر جای، از هر گوشه که می‌بینین، هر دو زوج را تشویق کن که اینا در کارهای خو ادامه بدیه و تشویق شونه. فرق ننه که اینا از کجا هسته، جاغوریه، مالستانه، کجایه. ما هیچ کدام امزیار با تا حالا پرسان نکدم که اینا از کجا هسته، از کجا نیه. فرق ننه، ولو که بیخی پشتون هم باشد، تاجیک هم باشد، هر قوم که باشد، در جمع از ما باید، ما بسیار خوشحال میشه و که شما آمدین و ما بسیار خوشحال شدم که شما هر دو تا فکر کنم که یک مراسم شیرینی خوری بود، چی بود؟ بله، داشتیم. داشتیم. حیف که ما نتنستم برسم. خیره، در عروسی شی. قص خطا شد. یک روز چند روز شده. خب. شما تازه. امور خو خان صاحب گفت ما کس او اینا امو ټیم که شما نرفتین، اینا کسته گو یک هفته بعد هم زود نظرم کسته نامزاد شد. خب، انشالله که در پای هم پیر شنین، امی رقم کسته ادامه بدین، یوتیوب را ادامه بدین. دیگه ممکن داره که ویدیوها کسته از اول کس نبینه، ولی کسته مایه انشالله. کارهای خوب که ادامه بدین، انشالله که یک روز شوه که در میلیون، در بیلیون برسه. انشالله. از شما هم لالای جان، ابی جان، و بسیار یک زوج خوب و ما بسیار ویدیوهای شما را از او پیشم کسته دیدم. شما زیاد سفر کردین، زیاد کشور گشتین. بله. کدام کشور بوده شما، کدام شهر بسیار زیبا بوده؟ شهر یا که کشور؟ شهر، کشور فرق نکنه. شهر، یک شهر کویته میشه، کشور یعنی که کلی پاکستان میشه. یه خاطره بسیار خوب داشته باشین از یک جایی. از یگان شهر. زیاد بلده شما. از خوبیت گفتی، ما هر جای رفتم، استرالیا، کانادا، نروژ، ترکیه، کشورهای اروپایی در کلا کس همه جایشی رفتم و دیدم. ما که خوش ما میگم زیباترین شهر بگیم، کشور بگیم، استرالیا. استرالیا برای از مو شما، خصوصا برای مردم هزاره دیگه بسیار یک زیبا. ما زیبایت در او جای می‌بینم که وقتی که آدم راحت باشه یک جای. درسته، اگر نیویورک بری شاید بگی دیگه بهشت بال دنیایه، ولی وقتی که قوما نباشه برای از ما ارزش نداره. دیگه ما یک جای ما حتی کویته کسته ما بسیار یک جای خوب، یک مکان خوب می‌بینم، بخاطر ازی که فامیلی مه اینجا، بخاطر ازی که رفت آمد مه اینجا، بخاطر ازی خیلی مردم از ما شما اینمزینجی پخش میشه در کشورهای دیگه مره. از استرالیا هم که رفته، امزینجی رفته، کانادا هم که رفته، از هر جایی که رفته امزینجی، همی کندهش امزینجی بوده که رفته. هستیم دوستان نازنین، شما یک چای را تازه کین، چای سوز را یا سیاه را، باز مو برگشت مایی. یا ما یک کسار اینجی جرمک دم میرم کسته چی کنم بیگرم، این نمیشه در پیش هر دو تایش دوربین گرفته، ما این کسا کسته جذاب بدیم، یا که چپ کنم به خانه ببرم یا خوب سه سیمکاری کنم. اون کارش قدر میشه، فهمیدم. امی میموی که خود خدمت نه خوبه، نه؟ زوجار خدمت کنم. برو بیشی، برو، برو. تو اشتباه گرفتی موبایل. فرق نه، نه، فایل بس ترانسفر میشه. کم ورختایی بود، نه؟ او اشتباه. فرق نه، نه، سه. بیخیش آیفونه. نه، گرچند موبایل غلط شده از گیر. غدر شده، نه؟ شوروایی شده. یک زمان هم بود گفتم کاش که یک دانه آیفون بداشتم، نه؟ حال آیفون بارو شده. کل ملت آیفون. برو دیگه بگیر، بس فایل ترانسفر میشه، لیکن بازم چیز. سرگردانه. صبر کدام از کیه؟ باش، باش. اونو هیچ بدم. آه، مشکل غدر شده، نه؟ آیفون غدر شده. آیه، به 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 به. به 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 به. کیک پشتکری بیدی، کیک پشتکری. تو خالی کیک از اون بوده باشه. کیک از اون. خیلی گپای اینجا. نه، ما چی شده، نه، گډوډ شده، چه دو دونه کمره ما انتر. کیک پشتکری بیدی، کیک پشتکری خوش داری؟ کیک پشتری موگه، نه؟ پشتری موگه، پشتری موگه، پشتری موگه، نه؟ منظور حال کیک پشتکری دیگه. کیک پشتکری. فهمیدین؟ اینی هم از خدمت، اینی از ملا. زنده باشی خان. پاکستان زنده باد. اینیش از این. بیا استاد رویش، بیا قصیش نشد. بدین از این. دیگه دوستای عزیز، آمدیم در خانه زکی علیزاده. دسترخوان آورده، شما ایرگا پخش کردن. دسترخوان نه، امی تسیا. حاجی صاحب، علیزاده صاحب، تا تو بای گوان فرا. دسترخوان کار نبود. حل شد دیگه. نه، نان پس. نه، دسترخوانش آور نکوش، بس در تیم نان آور نه. شیر. شیر بنده کنم، باریک شیر. اینجا خاطر است که یعنی مالچکیم. یعنی یک خوبیش هست، نه، یعنی ما دا آینه بیخیشم رو وشنم. یک کاری کنم که ما هم باشم، می‌دونی. نه، ما دیگه دا آینه خود خدمت نم، دوستای عزیز. نه، نه، خدمت ما بارم کنن خلاص میشه. بیا، بیا. باش چای ما را شیو کنین دوستان، چیپس. نه، خواهش نم صاحب، خواهش نم. یعنی بسراغ، کیک، چای، چیپس. بیا دیگه خودتون بیا. خب عزیزای دل، چای هم خورده شد، قسمی که دیدین خیلی هم آقای علیزاده ما رو خدمت کردن دیگه، تشکر بسیار زیاد. دیگه کم کم دم آخر برنامه می‌رسیم دیگه. دوستا چی گفتنی داره، گپای آخر خور بگین که دیگه باز کمره دیگه شم نمایه. گپای آخر خو بگم دیگه، هم یا اولین آخرین برنامه دیگه. گپای آخر خور بگم. بگین از یک طرف هم تو گپای آخر. دوستای نازنین، تشکر از اینکه ما را همراه بودین. دیگه ما هم در قسمت آخر برنامه می‌رسیم و در آخر می‌خوایم برای شما بگیم که لطفاً مواظب خودتان باشین. مثل شما فقط یک دنیه دیگه. میسپارم به ثریا جان. خب عزیزا، البته ثریا قبلا هم گفتیم که صدایش مشکل داره، از اونجا خاطر قدر انرژی نداری، تازه خوب شده. به نمایندگی ثریا آقا چی گفتنی داره؟ ثریا ما گپ می‌زنم، البته گپ خاص هم ندارم. انشالله هر جایی که باشین جور و سلامت باشین دوستای عزیز. و خیلی خوشحالم که آقای علیزاده را امروز بازم دوباره دیدم بعد از 4 ماه، 5 ماه. البته قبلا ما همراه آقای علیزاده آشنا شده بودم. دیگه کدام گفتنی خاص ندارم. خیلی تشکر از بابت امروز زحمت کشیدی. بسیار خوش آمدید، قدم رنجه کدین که آمدین در مندشنی و هر یک از شما خوش آمدید. دیگه یک دعای فوق العاده برای خوارجان کنم که دیگه مریض نشنه، همی که مریض شده جور شده بسیار خوبه. بله. دیگه هیچ کدام از شما انشالله کس مریض نشنین. و دوستایی که ما رو می‌بینه از هر جایی که هسته، خداوند کس شما را داشته باشد و در خانه شی پر از خوشی باشد. همیت که مو میالی خوش هسته، شما خوشحال باشین. مو بسیار نقلای شیرین کردی دیگه، اونای شیره نشد که ویدیو بگیری. بسیار شیرین، نقلای شیرین بود دیگه. بسیار خوشحال هستم که با زوجی جدید آشنا میشم. انشالله که موفق باشین هر یک از شما. دیگه بسیار خوش آمدید. یالم بیشین دیگه، ایت نگین. ما آمادگی چیر گفتم نان را، حال چاشت میشه. یه قرار بشینین، من چی که استه خانه در خدمت شما. نه، خیلی ممنون. تشکر، زنده باشین. زنده باشین. از این نیه. باز مو شاو خانه آقای عابد رایی دیگه. آمادگی شاو رو بگیریم. آمادگی بگیریم. شاو کدام چیزه؟ کدام مراسمه یا کدام؟ پرسیده خانم ثریا ماری. خب. پرسیده ثریا ماری. نه، صحیح. اون رقم اگه است مو هم دیگه. در جمع مری. در جمع مری. بیاین، ما سر دو چشم، ما در خدمت. زنده باشین. عابد لالم، شما از یک چی که یک ترس جدا نمی‌تونی، نه؟ از یک کوره نان گفته. 100 فیصد، 100 فیصد. امی یک چند روز پیش خانه از ما هم اونجا یک ریزه برنامه داشتیم. آقای مصطفی عارفی گفت که عابد از اونا که است، از پدر کلانا اینمی تو کاکا بودن. دیگه دزو گپا ترس. انشالله که همیته کاکا بمنه، همیته زوجی موفق باشد. دوستای نازنین، دیگه جای شیم خالی. دیگه مو هم کم کم مرخص میشی از پیش شما. دیگه خوش و خندان باشین. جهان و سپاس از هر یک شما که قدم رنجه باشین.